قدومي كحجينك قبل كسنة جنال يشيخ أحمد أيامان تحلل كوكلا ورجيي استدوي هري وسارة قرشين تقرن كسمالي لان قبل كسنة جي استدوى عصبة دوان لصو مكعبي وسارة داسي مناسبة دي حلك لقولك كلا ورجي جي وكقب صنته الكوسارة قرشين تقرن كي قبل كسنة وحك السوقيب جلي مامل كهير قبل يهير دجمو تلي ياش عيد ما تقرن كقار كود حل دبانو ما تحدق ميد يا مسؤولين كلا وقرينا وحه الكاسي كهذا استدوي هري وسارة قرشين تقرن كسمالي لان قبل كسنة فايسل عبد الكريم حرس الشلمد يسدوا عصبية وسارة داسي لوسو مقعابي سعيد أحمد أورل قضا حكيش قينا يمكا صدح صنو يشان بلاد لقد صوب بلابو لابد أكون يصدح يطمانك بشي تضبعات باش قضي بلابي لاي إلا هاي نو يلقرب قطي إنك استو وحبضاني أي سنصحمين بسانا انتي تالك إيقا هايد وان صلاحا وتوقع سيسي إلا يوم مركي وقدم بيساي شقادان عن إسكاعة سيلي إنتي نوغو دوكتين إنتي ناكالان ونو شيقيا شقادان تدوية طبانكي بشي كوبية طمناد السند كان بارسان غريي وحنو رسان غريي ناو حايا هيت صبابة شراء وعي شقادو كسعون كرويدي وحو دميركي يوسيم وعيانا المرخان تكن نقضو ظلم فرابدان يمسخو ماسو كتيرا قبل عرقابا يرون تاي سمشاقنو أمر هير سناغو حقاق فرابدان بادوكتين سدوه هراء فيصل عبد الكريم وهذا القيم بدلها كوسو شيدي وحنا سكدي أنواع وسارد يعني سدوها صبغ وسارد قرشين تا دمام وحيابها فيصل وكعوضي يعني سكدي أنا حليه أكو حليه عدالة هرمر دلال يكرتيد يا قانطيدا بقوهم بليين يو يصير كوسو وسارد قرشين تا إن محمد إبراهيم قبو وأنا جاي إنه يهينين حل كرة وكسو بحكي كلا شغلة وسارد ظهر قبل إلى ظهر قرن لقاتين كرنا سبدن لكم سمين كره هرمركا قبل كيلاء يهر قرن وقاد قوم فرحسان عيرون تحل كان أن مانتا ضدكي يضلكي عنو قاضي عنو قالين داني يرعا تهي حلو ريتشين اي حلو كيسكو ريتشين ايان يسدوي هرى وسارة قرشين قانا كقبل كسناك فيسا عبد الكريم حسي شلمت يسدوها عصوبة لوصو مقعابي سعيد أحمد أولول sidoo kale waxa halkaas hadalkaas iska kala dambeeyay xildhibaano isuduwayaal boqorro iyo xubno kale waxa leenahay masuulka xilka soo hayay oo in badan soo daadahaynay oo si fiican gobolka iyo dhamaan jiidiisaba si fiican uga soo shaqeeyay waxa leenahay ilaahay waxaan kaaga rajaynaynaa inuu miisaanka xasanad kugu daro ku gali doonta taariikhda masuulkan xilka qabanaya waxa leenahay ilaahay kugu asturo aad iyo aad baan adan kugu soo dhaweeyaynaa bay qof kasta uu calaf ogoyaanka labaadna isna waan ku soo dhaweeyaynaa inuu isaguna noqdo halkii Faisal soo gaarsiiyay mid ka sii wanaajiyo hore uga sii mariya labadaba u duceynaynaa waa laba nin oo dhalinyaro ah marka hore aan bogaadinayaa Faisal Cabdikariin Xirsi Samad oo ruuxantii ah nin aqoonyahan oo dhalinyaro ah oo wasaaraddan wax badan ka qabtay muddadii uu xilka hayay waxaan kaloo soo dhaweeynayaa mas'uulkan cusub Saciid Axmed Olol aad iyo aad baan runtii aan ugaga mahadcelinaynaa sidowihii hore Faisal Cabdikariin Xirsi Samad sidii milgaha iyo karaamada lahayd ee uu xilkan waajibaadkii ka saaraa uga soo baxay gobolka ina sidowaha cusub waxaan leenahay soo dhawow sidowe ku soo dhawowda xilka kan iyo gobolkaba runtii insha Allah hawl weyn baa ku taala waxaanu ka rajaynaynaa in halka la soo gaarsiiyeyna aadna ka sii qaadi maalinta maalinteeda insha Allah inaan waxaan ku farxno ku wasiirka shaqada iyo arrimaha bulshada waxaan u leenahay dhalinyaradii reer Salaan saamigii ay lahaayeen ma hayaan baan u leenahay sidowihii hore gobolka ee qorsheynta waxaan leenahay waa ku salaamayaa aad iyo aad baan kugu mahadcelinaynaa xilkuna waa meerto adiga waxaan kugu ducaynaynaa insha Allahu meesha meel ka wanaagsan iyo xilka sii sareeya isuduwaa cusub hadda lagu soo wareejay isagana waxaa leenahay ku soo dhawow waxaan kugu ducaynaynaa xilka ilaahay kugu asturo shaqo fiican aad qabato aad iyo aad aad u furcuraato dadka cadaalad ugu shaqaysid halka waxaan isugu nimid maanta xilwareejin xilwareejintaana waxa weeye aan ka soo qayb galay waxa weeye waxaan ugu ducaynaynaa oo ku sharafaynaa oo sharaf mudan leh isuduwihii qorsheynta ee hore inuu ilaawi karin gobolka waxaanu kaloo aanu ugu ducaynaa isuduwaha cusub ee Saciid Axmed Olol
أي يمي إن إلهي حلك أكو أسره وأو نقضة أن حلك يسيك الصباح نبت قريدة لما تجاري كرو هدي قبلك ونبت قريدة يسوع يخلخل كتيره برواقع مهك سكر ما يركو حجينك تجمع دعير قبل صالح إسماعيل عباس يبر سابكو حجينك قبل كسنة قال لي شيخ أحمد أيه يجونا دنكو دسود ويجي يسدوها عصبه فيصل أنا عبد الكريم حرسي وصار ده أنت وسوا وشقي وقصوا شقيين يجي ودست حسناء يشم بلادة وينو جين حقيقة دي وحان ندل يراه وحان ندل يراه في فرعون وحان ندل يراه وحلكي سكاء رج كل مركل شقي وينو كهم بليين النوحي وصاغبتي هروحي وصاغبتي دوها عصب وهكوت على حل بلارن هول بلارن باف كوسو كلاسة وصار ده نوا وصارت شغب بدن وهو صارد هوشي دو آن كوبنا آد بضان تايوية ان اديغا او شرعيغا وصارد دا ايه شرعيغا دالك ايه دستور كراعيا وحالاقا قبعان يهي ان اد شقاد اد استيهو فنان لأو قصو بحديد فايسال آد ياد بانو مهدنغا يا انتي مدد يارا نقو حلقا هيي ان قبل كتشوغي سيفي عم بانو وضا شقين تدوا عسبنا حالا يهي سودوو ان وضا شقين تونا تاين كل بقالة يلا قبلك شدوا ياش التوس بانو حكمنا شدوا ياش اللفت قدر حواك خلدنا يجي اللفت قدر حواه استن مالك على لقى حكمه قبل قبلنا وحالك هالحلك كله كلوري جي شدوي هري وسارة قرشين تقرن كي يستوى عصبي حلك هالسي لصو يجمضي عبد الرحمن أحمد اللي سرت مجال دعير قابو.